Welcome back ناظرين، ٺڪراٺي ويجهو هٿياربندن ڳوٺ تي مبينا ڪاهه ڪري گهرن کي باهه ڏني آهي، هٿياربندن پاران ڳوٺ حاڪم چانڊيو تي ڪاهه ڪئي آهي، جنهن دوران گهرن کي باهيون ڏنيون ويون آهن. ڳوٺاڻن جو چوڻ آهي ته هٿياربندن ٽن گهرن کي باهه ڏئي ڇڏي، سمورو سامان سڙي کڻي ويا آهن. ٺڪراٺي ويجهو هٿياربندن ڳوٺ تي ڪاهه ڪري گهرن کي باهه ڏئي ڇڏي آهي. هٿياربندن پاران ڳوٺ حاڪم چانڊيو تي ڪاهه ڪئي، جنهن دوران گهرن کي باهيون ڏنيون ويون آهن. ڳوٺاڻن جو چوڻ آهي ته هٿياربندن ٽن گهرن کي باهه ڏئي ڇڏي آهي، سمورو سامان کڻي ويا آهن. ٺڪراٺي ويجهو هٿياربندن ڳوٺ تي ڪاهه ڪري گهرن کي مبينا باهه ڏئي ڇڏي آهي. هٿياربندن پاران ڳوٺ حاڪم چانڊيو تي ڪاهه ڪئي آهي، جنهن دوران گهرن کي باهيون ڏنيون ويون آهن. ڳوٺاڻن جو چوڻ آهي ته هٿياربندن ٽن گهرن کي باهه ڏئي ڇڏي آهي.